بسم الله، والصلاة والسلام على رسول الله، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله تعالى فيما نقله عن أبي حمزة أنس بن مالك رضي الله تعالى عنه قال: خادم رسول الله صلى الله عليه وسلم، أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لله أفرح بتوبة عبده من أحدكم سقط على بعيره فقد أظله الله في أرض فلاة. متفق عليه. وفي رواية لمسلم: لله أشد فرحا بتوبة عبده حين يتوب إليه من أحدكم كان على راحلته بأرض فلاة فانفلتت منه وعليها طعامه وشرابه فأيس منها فأتى شجرة فاضطجع في ظلها وقد أيس من راحلته، فبينما هو كذلك إذا هو بها قائمة عنده فأخذ بخطامها ثم قال من شدة الفرح: اللهم أنت عبدي وأنا ربك، أخطأ من شدة الفرح. برات و عزیز واجہ، اے ریاض الصالحین ءِ 15می حدیث ایں کہ ما رستگ ایں اور اے سلسلہ انشاءاللہ جاری بیت اللہ ءِ توفیق ءَ۔ تو توبہ ءِ باب ءِ توکا اے حدیث آورتا۔ توبہ ءِ بارہ ءَ پیسرا ما توبہ ءِ تعریف گوشت گوں شمارا کہ توبہ گوشاں اللہ ءِ نیمگا رجوع کنگ، وتی گناہاں معافی لوٹگ، گناہانی اعتراف کنگ اور پدا اللہ ءِ نیمگا رجوع کنگ اور اللہ ءِ نیمگا روگ اور اللہ ءِ دین ءِ اتباع کنگ۔ تو اے حدیث ءَ چہ پیسر شروع ءَ مصنف رحمت اللہ علیہ یک گپے جتگا کہ آئی ءَ ما بلوچی معنی نہ کو، بے حال بتگا۔ تو آ ہمش ایں کہ فرمائنی: ويجب أن يتوب من جميع الذنوب۔ بندہ ءِ سرا اے واجب ایں کہ آ تمامیں گناہاں چہ توبہ بکن۔ آئی سرا واجب ایں بندہ ءِ سرا کہ آ درستیں گناہاں چہ توبہ بکن۔ چاہے ہرچ گناہ ءِ دستا بی، فوراً آئی ءَ توبہ بکن۔ معافی بلوٹی وتی رب ءَ چہ، وتی خالق ءَ، وتی مالک ءَ، اور اللہ ءِ نیمگا رجوع بکن۔ دیما فرمائنی یہ مسئلہ اے کہ اگر یک بندہ گناہ باز، باز گناہ کنگائیں، تو آیا اگاں یک لہتے گناہ توبہ کن اور لہتے دنگا نہ کتگی، تو آیا یہ توبہ، یہ ہمیں کہ گناہ توبہ کتا قبول بی یا نہ؟ یعنی لازم ہے کہ درستیں گناہ چہ توبہ بکن، نہیں گڑا یہ توبہ قبول بی۔ اشتوکا علماء اختلاف ہے، بعض علماء گوشاں کہ آئی توبہ قبول نہ بیت تا وقتے کہ آ درستیں گناہاں توبہ نہ کن۔ پرچی اے چون بیت کن کہ یک نیمگے گوشی اللہ من توبہ ایں، من رجوع کتا، اور یک نیمگے پدا دگہ گناہے سرا ایں۔ باید درستیں گناہاں چہ توبہ بکن تو آئی توبہ قبول بی۔ اور بعض علماء گوشی نہ، کہ اگر ہما گناہ کہ توبہ ای کو، اللہ تعالی آئی توبہ اشی قبول کن۔ آ دگہ گناہ بش کپتگا، توبہ کن، اللہ قبول کن۔ اور صحیح ترین گپ ہوں ہمیں معلوم بی، صحیح ترین گپ ہوں ہمیں معلوم بی کہ وقتی کہ بندہ یک گناہے چہ توبہ کن، دل صدق و اخلاص گوما، ہمینچو انسان مخلص بہ بی، اللہ ءِ واسطہ توبہ بکن، اللہ ءِ ترس، اللہ ءِ خوف آئی دل ءِ تہا بہ بی، اور اللہ ءِ محبت آئی توکا بہ بی دل ءِ، ہمینچو آئی توبہ زیادہ قبول بی اللہ ءِ کرا۔ تو اگر بازیں گناہ چہ توبہ ای کو اور بازیں دنگا توبہ نہ کتا، اللہ تعالی اشی ای توبہ قبول کن۔ اور چو ہوں بیت کن کہ اللہ ہمیں توبہ وجہ پدا توفیق بداں ایدگہ گناہانی توبہ کنگے ہم۔ چمو واسطہ اے صحیح تریں مسئلہ ہمیں ڈول معلوم بی۔ اور دگہ یک مسئلہ آ ہمش ایں کہ بعضے مردم شیطان ءِ اے دھوکہ ءِ تہا کپتا، آ گوشاں کہ ما فائدہ نہیں توبہ کنگا، ما اگاں توبہ بکنیں پدا ما گناہ ءِ توکا کپیں، مرچی ما توبہ کنگا ایں، نماز نہ ونتا، پیسرا توبہ کو، اللہ نیمگا رجوع کو، نماز شروع کو۔ بلے چو بیت کن باندا پدا من نماز یلہ بکناں۔ مرچی اگر ما توبہ کو، اللہ نیمگا رجوع کو، نشہ یلہ کو، استغفار کو، گناہ کتا، بلاہیں نافرمانی کتا رب العالمین ءِ، باندا پدا ما ہمے چیز تہا کپاں یا ایدگہ گناہانی تہا کپاں۔ تو برات و عزیزاں، اے حقیقت ءَ یک شیطان ءِ دھوکہ اے۔ اے شیطان ءِ یک ردیگے کہ مردماں رد دنت، تاکہ آ ہمے گناہانی سرا بہ بیت، تاکہ آ اللہ نیمگا میت، تاکہ اللہ نیمگا توبہ مکن۔ پرچہ اے ڈولا اگاں کن، گڑا معنی اش کہ آ ہچبر توبہ مکن۔ وقتی کہ ہچبر توبہ نہ کن، آئی دل سرا مہر لگی، اللہ رب العالمین آئی یلہ دا۔ آ شیطان راہ گڑا روت، آئی دل سیاہ تری۔ چمو واسطہ ای شیطان یک ردیگے کہ آ گوشی تو مرچی من توبہ کناں، فائدہ نہیں، باندا پدا من شروع کناں۔ نا منی برات و عزیز، مرچی توبہ بکن اللہ کرا، بلکہ یک منٹے بعد یا گھنٹہ یا چہ بعد تئی موت اتک، تو رستگار بیتے اللہ کرا، اللہ رب العالمین ترا معاف کو۔ اور ہر گناہے کہ مردم کن، آئی فوراً بایدیں توبہ بکن، چو مبی کہ شیطان آئی پدا رد بدن۔ تو اے حدیث انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، خادم رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انس رضی اللہ تعالی عنہ اے نبی صلی اللہ علیہ وسلم خادمانے۔ ماتا وت آو پیش کو کہ اللہ رسول، اے منی چک انس ایں، تو بلی تئی خدمتا کا ہمدا۔ تو واجہ فرمائیں، بلی ہمدا ایں۔ تو واجہ انس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما باز نبی صلی اللہ علیہ وسلم خدمت کو، 10 سال ما خدمت کو، بلے یک رندے ہوں نبی صلی اللہ علیہ وسلم منا حق کلے نہ دا۔ اے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم اخلاق بیتا۔ واجہ نرم دلی، شفقت، گوں خادمان گوما، گوں مردمان گوما ہمے ڈولا بیتا۔ تو فرمائنی واجہ انس، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، للہ افرح بتوبۃ عبدہ، اللہ تعالی وتی بندہ توبہ وش بیت، چہ ہما مردما وشتر بیت، ہما مردم حالت چہ ہما کہ آیا وتی سواری یک ہنچیں زمینے ءَ گار کتا، ہنچیں میدانے ءَ پٹے ءَ کہ اودا ہچ چیز نیست ایں۔ آئی ورگ، آئی نوشگ، ہنچو کہ دیمے روایت صحیح مسلم ءَ آئی تفصیل داتا۔ فرمائنے کہ اللہ تعالی بندہ توبہ وش بی، وشتر بی، چہ ہما بندہ حالتا، ہما بندہ کہ یک مردمے وتی اشتر گون ایں، سواری گون ایں، ورگے درو آپ و توشگ ہمے سواری سرایاں اور روگاں یک بلاہیں میدانے ءَ، بلاہیں پٹے میدانے کہ اے میدان ءَ ہچ نہ آپ ءَ نہ ورگ ءَ ہچ نیستیں۔ دیر دیر ءَ تک ہچ صحرائیں۔ تو اے روگائیں ہمے حالت تہا آئی ہمے سواری گار بی۔ نہ ایوک تن تنہائیں، نہ آپ گون، نہ ورگ گون، ہچ گون نہیں۔ شوہاز کا ایدے مادما وتی سواری نہ گندی، فأیس من راحلتہ، وتی ہمے سواری چہ آ مایوس بی، نا امید بی، خلاص۔ نزاں کہ انچو پٹگا و انچو لوٹگا، انچو درگیجگا، شوہاز کنگا دم برتگے، اے من دست نہ کپی۔ تو نے چہ وتی سواریا ہوں مایوس و ناامیدیں، وتی ورگان و توشگا ہوں، وتی زندگیا ہوں ناامیدیں۔ پرچہ نی زندگی آئی ہما آخری درجہ رستا۔ نی سمجھی کہ ما میرا خلاص، نہ آپا، نہ توشگا، نہ سواریا بروتے۔ ساہگے درچکے، ساہگے چیرا ہمدا وتی سرا ایر کن، ہمے انتظارا کہ نی موت کے، یعنی ہمے حالتائیں، شدگیں، تنگیں، موت انتظارا، موت وتی دیما گندگائیں، ہمے انتظارائیں کہ بس نی خلاص ما میراں۔ چما نز کن، پدا پاد کے وابا چے گندی منی ہشتر گوں باراں، گوں آپاں، گوں توشگاں، ہمدا منی سرا پدا اوشتاتا۔ اے بندہ چون وش بی؟ اے حالت ہما مردم تصور کتکاں، دلا حیال کتکاں، ہما مردم کہ ہمے ڈولا بی بی۔ یعنی ما ہمینچو تصور کنیں وشی ہے، آئی مئے وشی ما نزانیں، محسوس نہ کنیں۔ بلے یکی تو بسمجھ، تو فرض کن وتی جند ہمے ڈولا ہے۔ یعنی چی اندازہ تو وش بے کہ یک نیمگی تئی موت ہے، خلاص نی ترا یقین ہے کہ من مرگ آیاں و چدا بچٹے بروئے۔ چہ موتا بچٹے بروئے اور تئی درستیں چیز ترا مہیا بان، سلامتی تو برسے وتی لوگا۔ یک بلاہیں وشی بی۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اللہ اشد فرحا، اللہ تعالی چہ ای بندہ کہ دل تہا چون وش بی وتی موتا چہ بچی، اللہ تعالی وتی بندہ توبہ چہ اشیا چہ گیشتر ہنگا وش بی۔ اشیا چہ گیشتر ہنگا اللہ تعالی وتی بندہ توبہ چہ گل بی، وش بی۔ تو چی حدیث ءَ برات و عزیزاں چی معلوم بی؟ اولاً ہمشی کہ فوراً انسان اللہ نیمگا رجوع بکن۔ دومی چیز ہمشی کہ اللہ تعالی توبہ بندہ دوست بی۔ اور یہ اللہ بلاہیں مہربانی رب العالمین ہے کہ اللہ تعالی وتی بندہ سرا مزن مہربان ہے، سخت شفقت کنوک مہربان ہے۔ رحم کنوک رب العالمین۔ چمو واسطہ اللہ تعالی وش بی۔ اگر اللہ رب العالمین رحم کنوک مہ بیتیں، گڑا توبہ وش نہ بیتگ، اوشتی بلی روتیں۔ اللہ بندہ توبہ وش بیگائیں چی واسطہ؟ چمو واسطہ کہ اللہ غفور الرحیم ہے، اللہ بلائیں مہربان ہے، اللہ رب العالمین رحم کنوک ہے۔ اللہ رب العالمین گل بی ہمیں چیزا وش بیت کہ بندہ بیت منی نیمگا۔ وقتی کہ انسان توبہ کن، اللہ چیا وش بی؟ چمی واسطہ کہ ای بندہ چہ آسا بچت۔ چمی واسطہ کہ ای بندہ توبہ وجہ چہ ہمیں عمل وجہ جنت بلاہیں بلاہیں مقامات رو سر بی۔ اللہ تعالی نعمت رسیت۔ تو رب العالمین ہمیں چیزا چہ وش بی۔ تو اے دلیل ایں چیزے کہ انسان ناامید مبی چہ ربا۔ چہ رب العالمین وش بی۔ اے نہیں کہ تو شے مرچی من گناہ کتا، من کدینا تو گناہ کنا، ہر رو توبہ بکنا، اے مسکرائی بی لہتے انچوشی۔ شے مرچی من توبہ کنا، باندا پدا گناہ کنا، پدا توبہ بکنا، پدا گناہ کنا، اے مسکرائی۔ نا من برات و عزیز۔ ہمینچو اللہ نیمگا تو توبہ کنے، اللہ ہمینچو وش بی۔ دل صدق توبہ بکن۔ ہنچو کہ دگہ روایت ہستے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ بندہ وقتی کہ توبہ کن، وقتی کہ گناہ کن اور پدا افسوس بی آئیا، پدا گوشی کہ اے اللہ منا معاف بکن، من توبہ کو، من پشوماناں، من تئی گناہگاراں، من تئی نافرمانی کو، اے اللہ منا ببخش۔ تو اللہ رب العالمین فرمائنی، منی بندہ ما بخشتا، پرچی؟ پرچی کہ آ دل تہا نی ای زانگائیں کم از کم کہ منا یک ربے ہا۔ یعنی بلاہیں گپے کہ انسان دل توکا ای اعتراف بکن، ای یقین بکن، ای ایمان آئی بی بی بندہ کہ منا ربے ہا، اور رب منی ہما ربے کہ یغفر و یأخذ، کہ معاف کن اور گرگا ہوں گی۔ یعنی ای ایمان دل تہا آئی ہست۔ ہمیں واسطہ اللہ تعالی گوشی کہ ہمیں ایمان وجہ دل توکا کہ تئیگا آت کہ بندہ کہ رب من گناہگار یا منا معاف بکن، ہمیں وجہ چہ رب العالمین آئی معاف کن۔ اچھا، پدا گناہ بی، پدا ہمیں ڈولا بندہ گوشی، رب اغفر لی، اللہ منا معاف بکن۔ رب العالمین فرمائنی کہ پدا ما آئی معاف کنا، پرچی؟ فعرف عبدی، فعلم عبدی، منی بندہ انچو احساس بتا کہ ما آئی رب آں، ما گناہ معاف کنا۔ پدا رب العالمین معاف کن۔ ہمیں ڈولا معاف کنانی کہ رب العالمین ہمینچو آ گناہ بی گناہگاریں اور پدا توبہ کن، اللہ تعالی معاف کن۔ اللہ تعالی فرمائنی کہ اے بندہ تو اگاں ای ڈولائے ہرچی کنے بکن، من ترا معاف کنا۔ معنی اشی کہ تو داں وقتی کہ توبہ کنے، اللہ رب العالمین ترا معاف کن۔ تو رب العالمین ارحم الراحمین ہے۔ اور ای حدیث ہم برات و عزیز آخری یک گپے ہستے، آ ہمشے کہ ہمیں قصہ کہ نبی صلی اللہ علیہ وسلم آؤ کہ یک مردمے آئی سواری گار بی، پدا آخر آئی رسید، پدا چما پچکا منی سواری اوشتاتا اور آ غلطیا چے، ردیا چے زبانا کفری لفظے گوشی، زبانا چے کفری لفظے درکے آئیا۔ چہ ہما وشی و گلیا چے آئی زبانا ہمے درکیتیں کہ اے اللہ، تو منی بندہ ئے، من تئی رب آں۔ یعنی غلطی ءَ چہ کفری لفظ در کئے۔ حالانکہ بلائیں کفری گپے کہ انسان بگوشی اللہ تو منی بندہ ئے و من تئی رب آں۔ نہ، بلکہ آ لوٹی ہمے اعتراف ءَ بکن۔ آ لوٹی ہمے چیز ءَ اعتراف ءَ بکن کہ اے اللہ، اے سواری رب توئے، منی رب توئے، تو منی سرا رحم کو، اے سواری تو پدا آؤ، تو منی رب ئے، من تئی بندہ آں۔ ہمے وشیا چہ آ غلطی ءَ الٹا کن گپا۔ تو پدا ہم اللہ رب العالمین آئی ءَ معاف کن۔ ادا یک مسئلہ اے ہم معلومی برات و عزیزاں کہ اگر غلطی ءَ چہ انسان ءِ زبان ءَ کفر ءِ گپے در بیتیں تو رب العالمین آئی ءَ معاف کن۔ اللہ تعالی آئی ءَ نہ گیپت۔ غلطی ءَ چہ ردی ءَ در کیت۔ و برے اگاں یکے ردی ءَ کفری گپ در نیے، وت کفری گپ جاں اور پدا اشی مسخرہ کتا، آیا اے حساب بی یا نہ بی؟ حساب بی۔ اشی آوائی فرق ہے۔ پرچی آ کہ ردی ءَ انچو غلطی ءَ تئی زبان ءَ در کیت، تئی دل ءَ ہوں اے مقصد نیست اور تئی زبان ہوں اے گپ ءِ مقصد تئی جنگ ءَ نہ انت۔ انچو در کیت زبان ءَ چہ۔ بلے وقتی کہ تو کفری گپے جنے و پدا گوشے مسکرا کتا، تئی نیت تئی دل ءَ چہ در آیگا انت۔ بعضی مردم ہنچی کفری کلمہ جان اور پدا گوشی کہ ما مسکرا کتا۔ منی برات و عزیزاں، اے خطرناکیں گپے، پرچی کہ اے مسئلہ نی تہا مسکرا و مذاق نیست انت۔ دین ءِ شریعت ءِ سرا، نماز ءِ سرا، زکات ءِ سرا، جنت ءِ سرا، حوران ءِ سرا، ہمے پیما اللہ ءِ کجا دین ءِ یک احکام ءِ سرا مسخرہ کنگ، اشیا چہ انسان کفر توکا رو، اشیا چہ انسان مرتد بی، اشیا چہ انسان ءِ تمام عمل، آئی نیکی برباد باں، حج، زکات، صدقہ، خیرات درست رواں۔ چمو واسطہ اے چیزاں چہ مردم بہ بچی۔ پرچے کہ اللہ تعالی قرآن مجید تہا ارشاد فرمائنی کہ قل أبالله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم۔ لہتے انچو مذاق کو مدینہ تہا، مسکرا اش کو نبی صلی اللہ علیہ وسلم سرا، صحابہ سرا مسکرا کو۔ آ ہمے ڈول مسکرا کو گوشی کہ اے درو لاپیاں، نعوذ باللہ۔ صحابہ گوشتے درو لاپیاں، یعنی لاپ فکر ایشاں بس، ورگ فکر ایشاں۔ نبی صلی اللہ علیہ وسلم کو ہورا۔ پدا اللہ تعالی فوراً ہمے آیات نازل فرمائیں تا کہ بگوش اے پیغمبر، شما اللہ سرا، اللہ رسول سرا اور اللہ آیاتانی سرا مسکرا و مذاق کرے، قد کفرتم، شما کفر کتا۔ آہاں گوشتی اللہ رسول ما مسکرا کتا، ہنچی گپے ما جتا ودمتا، ہنچی گپے ما جتا۔ اللہ رب العالمین فرمائیں، لا تعتذروا قد کفرتم بعد ایمانکم، ایشی شمارا ہچ عذر نیستے۔ مسکرا و مذاقاں ای چیزا چہ مردم بایدے بہ بچی۔ دیم حدیث برات و عزیزاں، ابو موسیٰ عبداللہ بن قیس الاشعری رضی اللہ تعالی عنہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ان اللہ یبسط یدہ باللیل، اللہ تعالی وتی دستا کہ ہستیں شپا دراج کن، لیتوب مسیء النہار، تاکہ ہما بندہ کہ آئی روچا غلطی کتا، گناہ کتا، اللہ نافرمانی کتا، شرک کتا، کفر، توبہ بکن، بدعت کتا، توبہ بکن، فحاشی و زنا و دزی، قتل و خونریزی، دھوکہ وغیرہ ہرچی کہ گناہ کتگے، اللہ تعالی شپا دستا دراج کن تاکہ روچا ہچ گناہ کتا بندہ آ توبہ بکن۔ ہمے پیما رب العالمین روچا ہم دست دراج کن، اگر شپا گناہی بی، تاکہ بندہ توبہ بکن۔ حتی تطلع الشمس من مغربها۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، دا کجا وقتا؟ اے ہمے ڈولا رب العالمین توبہ قبول کن، تاں وقتے کہ روچ مغربا در نیے۔ روچ کجا در کے؟ مشرقا۔ روچ مشرقا در کے ہنی۔ بلے ہنچی دورے کیت ایں کہ روچ بجائے چہ مشرقا در بے، مغربا در کے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دگہ حدیثے ہستے کہ ہر روچ وقتی کہ روچ ایر رو، اللہ تعالی سجدہ کن اور اجازت لوٹی کہ اے اللہ، من برواں در بیایاں، اللہ تعالی اجازت دا۔ و پدا ہما روچ کہ قیامت نزدیک بی، علامت ظاہر بیگی با، مزن علامت، تو روچ اجازت لوٹی کہ اللہ، من در بیاں چما جاگہ؟ اللہ رب العالمین فرمائنی نا۔ تو ہمے جاگہ کہ ایر شتگے چمدا پدا درا۔ یعنی مغربا چہ در بے۔ وقتی کہ مغربا چہ روک در کہتے، نو ہر کس زاں قیامت ہے۔ ہر کس زاں کہ قیامت مزنیں نشانی شروع ہوا۔ نی درو توبہ کناں، کفار، مشرک، خطاکار، گناہگار، بلے نی توبہ قبول نہ بی۔ انی ما وپتگیں شپا سو پاد کائیں روچ چہ مغربا در اتکا، نی چیچو گناہ کتا، نی توبہ نہیں۔ نی تو گشے توبہ ایں اللہ، گناہاں منگا معاف بکن، شرکا معاف بکن، کفرا معاف بکن، ہرچی کہ من غلطی کتا معاف بکن رب العالمین، نی توبہ دروازہ بندے، پرچی کہ روچ چنگو در اتکا۔ تو اے حدیث ءَ چہ ہمے معلوم بی کہ اللہ رب العالمین مزن غفور الرحیم ہے، پرچی کہ اللہ توبہ ءِ دروازگ پچ کتا داں کہ روچ مغربا چہ در بی۔ اے یک اللہ رب العالمین ءِ غفور الرحیمی ہے، بندہ ءِ سرا مہربان ہے رب العالمین۔ نہ لوٹی رب العالمین کہ بندہ شیطان ءِ نیمگا برو اور گمراہیں راہا برو، جنتا چہ محروم بی بی، جہنم ءِ نیمگا بروتے۔ دومی روایت حدیث اور آخری حدیث ہے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ان اللہ یقبل التوبة العبد ما لم یغرغر۔ اللہ تعالی بندہ توبہ قبول کن تا وقتی کہ آ غرغرہ نہ کن۔ غرغرہ معنی ہمشی کہ آئی روح گٹا نہ رستا۔ اللہ تعالی توبہ قبول کن بندہ۔ یعنی انسان بیمار بی، توبہ قبول بی۔ تا وقتی کہ آئی روح وقتی کہ ادا رسید، آئی روح کشگا بن فرشتہ، نیو آئی یقین بی، نیو آ گندگائیں فرشتہ، آئی روح کشگ بیگائیں، نیو گوشی من توبہ ہیں، استغفار ہیں، گناہ ما باز کتا، من اللہ معاف بکن، رب العالمین تو ارحم الراحمین ہے۔ وقتی کہ ای جاگہ روح کہ درائگائیں، نیو توبہ اللہ قبول نہ کن، توبہ قبول نہ کن۔ چم واسطہ انسان توبہ بکن، پیسر کہ اشیا آئی موت بی، اور موت مردم نزان۔ انی گناہ کن باز، گوشی باندا توبہ کنا، کوش توبہ کنا، اچانک بیماری ہے کہ بے ہوش بی اور شو، چمدا چما دستا شو، ہوشا نیت، اسپتالا چما دیما شو۔ چم واسطہ یک شیخ یہ بیان کو، گوشی ما یک رندے شتگاں ہمیں مردگان، ہمیں کہ بے ہوش باں اسپتالا، ہمشان چارگا شتگاں، چارانے عبرت گی مردم بے ہوش اندرو۔ پدا گوشی و دلا کہ ای شمئے حیالا، ای کہ بے ہوش آں، بیماری گپتہ، دل بیماری، لہتے دگہ بیماری آں، بے ہوش بتاں، شتہ اسپتالا داخلہ۔ نو ای اللہ اشانی ہوشا واپس بیاری، ای شمئے حالا چی تمنا کناں؟ یعنی اشانی دل نیت نی چی بی کہ ما چی بکنیں؟ ہنی مئے شمئے ارادہ و تمنا، ما ہمیش گوشیں کہ اللہ مارا زر بداں، گاڑی بداں، نعمت بداں، لوگ بداں، جاگہ بداں۔ مئے تمنا ہمیش ایں، مئے صحت مندانی۔ بلے ای کہ بے ہوشی حالت شتگ و اللہ پدا آورتا، اشی تمنا چی بتکاں؟ اشی تمنا ہمیش بی کہ اللہ تو نی منا ہوشا بیار، یک رندے کم از کم من سبحان اللہ، الحمدللہ یک سجدہ پتو بکناں۔ یعنی نیکی ء منا انچکیں موقع برسیت، بلے آ بے ہوش شتا، نی آئی موقع نہیں۔ چم واسطہ انسان بایدیں اللہ چہ بترسی اور اللہ نیمگا رجوع بکن۔ پیسر کہ اشیا چہ آ چشیں بیماری مبتلا بی، پیسر اشیا کہ آ کہ ہستیں بے ہوش بی، پیسر اشیا کہ آئی موت بیت انسانا، تو اللہ نیمگا رجوع بکن اور توبہ بکن۔ اور اللہ تعالی غفور الرحیم، بے اندازہ مہربان، رحم کنوکیں رب العالمین۔ اللہ تعالی مئے سرا رحم بکناتے۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.